کراچی پولیس تھانہ ءِ حد ءُ بند ریلوے پھاٹک ءِ سرا دو ناشناسیں موٹر سائیکل سوار پولیس ءِ موبائل ءِ سرا دستی بمب دور داتگ ءُ تتکگاں، چریشی ءَ چار پولیس اہلکار ٹپی بوتگاں، ہما کہ سول ہسپتال ءَ سر کنگ بوتگاں۔ جعفر آباد ضلع ہیڈ کوارٹر ڈیرہ اللہ یار شہر ءَ مہلوک ورگ ءِ آپ ءِ واستہ تنگی، آپ تنگی ءِ ہلاپ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتا۔ پی ایچ ای ءِ ہلاپ زہرشانی روانک کشگ بوتا۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کساس ءَ بہر زرتا۔ زہرشانی کنوکاں گوشتا، گوستگیں بازیں ماہاں مہلوک ورگ ءِ آپ باز زورگ ءَ لاچاریں۔ سانگھڑ ءِ احوالکار خاور حسین ءِ مرگ ءِ معاملہ ءِ سرا آئی جی سندھ ءِ کڈنی ءَ پد جے I T جوڑ کنگ بوتا۔ جے I T پٹ ءُ پول کنگ ءَ ایں۔ ایڈیشنل I G C T D آزاد خان ءِ ردا سی سی ٹی وی فوٹیجز، فرانزک رپورٹ ءُ موبائل ریکارڈ چار ءُ ٹپاس کنگ بیگ ءَ اَنت۔ جے I T 7 روچانی تہا رپورٹ پیش کنگ ءِ کڈنی دیگ بوتگ۔ اوستہ محمد شہر ءَ 11,000 لین ءِ تار کہن اَنت، بازیں سال گوزگ ءَ ابید انگت ءَ تار بدل کنگ نہ بوتگ اَنت، چریشی ءِ سبب ءَ ہمک روچ تارانی کپگ ءِ ویل پیش آہگ ءَ اَنت۔ اے ہترناکیں جاوراں شہری ہم تکانسر اَنت۔ بازیں مردم چرے تارانی سبب ءَ تاوان ءَ ہم بار بوتگ۔ بلوچستان ءِ آپ ءِ تنگی ءِ جیڑہ روچ پہ روچ گیش بیان اِنت۔ سرکار ءِ نیمگ ءَ زرتگیں گامگیج مہلوک ءِ ضرورتاں پورا کنگ ءَ سرجم ءَ بے سوب اِنت۔ سرکار ءَ نوکیں ڈیمانی جوڑ کنگ ءُ واٹر سپلائی اسکیمانی بندات کنگ ءِ جار جتگ، بلے اے منصوبہانی سرجم بیگ ءَ بازیں جنجال دیما پیداک اَنت۔ نوابشاہ ءَ یک نیمگ ءَ ترندیں گرم، دومی نیمگ ءَ واپڈا ءِ نیمگ ءَ چہ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک پریشان اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت ترندیں گرم ءِ ہمراہی ءَ واپڈا ءِ نیمگ ءَ بیجاریں لوڈ شیڈنگ ءَ مارا عذابانی آماچ کتگ۔ فیصل آباد ءِ سانگلہ ہل اسٹیشن درستیں بنکی آسراتی ءَ چہ زبہر اِنت۔ گوستگیں بازیں سال ءَ اسٹیشن ءِ واش روم بند اِنت، چریشی ءَ زالبول ءُ ایدگہ مسافراں جیڑہانی دیمپانی۔ شہداد کوٹ ءِ آبادی کساس 7 لکھ ءَ گیش اِنت، بلے منشیات ءِ ترندی ءَ گوں شنگ بوگ ءِ سبب ءَ ورنانی مزنیں کچ نشہ ءِ عادی اِنت۔ شہداد کوٹ ءَ وڑ وڑیں نشہ بہا بوگ ءَ، پولیس ءُ انتظامیہ ہاموش تماشائی جوڑ بوتگ۔ کے پی کے ءِ ہار ءِ اثرمندانی واستہ بنجاہی کابینہ ءَ یک ماہ ءِ پگار عطیہ کنگ ءِ جار جتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ مزن سطح ءِ دیوان، دیوان ءَ ہور ءُ ہار ءِ اثرمندیں مردمانی کمکی چست ءُ ایرانی جائزہ زیرگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ دیوان ءَ گوں گپ کنان ءَ گوشتگ، مصیبت ءِ وہد ءَ اثرمندانی کمک ءُ بحالی یقینی جوڑ کنگ بہ بیت۔ صوبائی کابینہ ءَ اراکین 15 روچ ءِ پگار ءُ ممبران کے پی کے اسمبلی 7 روچ ءِ پگار سیلاب ءِ اثرمنداں کمک دیگ ءِ واستہ وقف کنگ ءِ جار جتگ۔ ربالکار سر وزیر ہاؤس ءِ گوشگ اِنت، اسکیل 17 ءَ بگر برزی ملازمین ءِ 2 روچ ءِ پگار، اسکیل 1 ءَ 16 داں ملازمین 1 روچ ءِ پگار اثرمنداں دیگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ کے پی کے ءِ دمگ بونیر، سوات، شانگلہ، باجوڑ ءَ ہوار جتائیں اثرمندیں دمگاں پاک فوج ءِ ریسکیو آپریشن چارمی روچ ءَ کہ کمکی کاراں دزگٹ ءَ۔ پاک فوج ءِ ہیلی کاپٹر ہار ءِ اثرمندانی واستہ راشن ءُ ایدگہ سامان مہیا کنگ۔ سیلاب زدہ دمگاں مردماں محفوظ دمگاں سر کنگ ءَ ہم دزگٹ اِنت۔ مانسون سسٹم ءِ زیر اثر ترندیں ہور ءِ سبب ءَ راول ڈیم ءِ تہا آپ ءِ سطح گیش بوگ ءِ سرا اسپل ویز پچ کنگ بوتگ۔ آپ ءِ سطح 1751 فٹ داں سر بوگ ءِ سرا اسپل ویز پچ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ گورنر اسٹیٹ بینک جمیل احمد خان ءَ گوشتگ، مارا دری فنڈنگ ءِ سرا انحصار کنگ کپی، معیشت مھکم بوگ ءَ ہم ودی بیگ ءَ، ملک ءِ بجٹ کم ایں، ہمے واستہ سرمایہ کاری ہم کم ایں، ملک ءِ بجٹ ءِ شرح 7.4 درسد ایں۔ فچ ریٹنگ ایجنسی ءَ پاکستان ءِ حقیقی شرح نمو سال 2027 داں 3.5 درسد بوگ ءِ گمان درشان کتگ۔ فچ ریٹنگ ایجنسی ءِ ردا پاکستان ءِ بینک کاروباری حجم گیش کنگ ءِ گہتر موہ ءَ چہ نپ زرت کن انت، پرچا کہ معاشی دباؤ کم، کاروباری حالت گہتر ءُ پاکستان ءِ وام منظرنامہ مضبوط بوتگ۔ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ دو نیمگی تجارت ءَ 16 درسد گیشی ریکارڈ بوتگ۔ بنشون ءِ ردا مالی سال 2024 ءُ 25 ءَ پاک امریکہ تجارت 7 ارب 59 کروڑ 80 لکھ ڈالر بوتگ۔ اے نیام ءَ پاکستان ءِ امریکہ ءِ برآمدات 5 ارب 83 کروڑ 60 لکھ ڈالر داں سر بوتگ، جبکہ امریکہ ءَ چہ درآمدات 1 ارب 76 کروڑ 30 لکھ ڈالر بوتگ۔ نومبر سال 2024 ءَ احتجاج ءِ مقدمہ ءَ انسداد دہشت گردی آمید گس راولپنڈی ءَ پی ٹی I ءِ سئے کارکناں 4، 4 ماہ قید ءِ سزا سنینتگ۔ تھانہ نصیر آباد ءَ درج مقدمہ ءَ اجمل سلیم شہزادہ ءُ خرم شہزادہ اقبال جرم کتگ۔ پراسیکیوٹر ءِ ردا ملزمان قائدین ءِ گوشگ ءِ سرا پولیس ءَ چہ مزاحمت کتگ ءُ سرکاری املاک ءَ تاوان داتگ۔ پیسریگیں وزیر خارجہ ءُ پیپلز پارٹی ءِ راہشون حنا ربانی کھر ءَ بھارت ءَ میان استمانی امن ءِ واستہ ہترہ قرار داتگ۔ حنا ربانی کھر ءَ گوشتگ، بھارت بدمعاش ریاستے، ہما کہ دمگی ءُ میان استمانی امن مھکمی ءِ واستہ ہترہ اے۔ پاکستان ءِ ہلاپ جارحیت ءَ نیو نارمل جوڑ کنگ ءِ بھارتی کوشش پاکستان ءِ موثر جوابی کاروائی ءَ چہ بے سوب بوتگ۔ اسپیکر پنجاب اسمبلی ملک احمد خان ءَ گوشتگ، پاکستان ناشرکاری ءِ پشت ءَ بھارت ءِ۔ فیلڈ مارشل عاصم منیر ءَ گوں سرجمیں قوم سیسہ پلائی دیوار ءِ وڑا اوشتاتگ۔ اسپیکر پنجاب اسمبلی ءَ لاہور ءَ بھارت ءِ سرا پاکستان ءِ عسکری ءُ سفارتی فتوحات ءِ میان استمانی میڈیا ءِ سرا اثرات ءِ موضوع ءِ سرا سیمینار ءَ چہ تران کنان ءَ گوشتگ، جنگی جنون ءِ مخالف ءُ جنگ ءَ چہ ترساں شاید مہلوک جنگ ءِ تباہ کاری ءَ چہ بے ہیال اے۔ کوئٹہ ءَ سروزیر بلوچستان ءَ اے دگہ اعلی حکام ءِ ہمراہ نیوز کانفرنس ءَ گوشتگ کہ 14 اگست ءَ وت کش ارش کنوک معصوم شہریاں نشانگ جوڑ کنگ ءَ بوتگ اَنت، ہما کہ یوم آزادی برجم دارگ ءَ بیتگ اَنت۔ سیکورٹی ادارہ یک مبینہ وت کش ارش کنوکے دزگیر کنان ءَ ناشرکاری ارش بے سوب جوڑ کتگ۔ جیکب آباد ءَ دو جتائیں تھانیانی حد ءُ بند ءَ دو مبینہ پولیس مقابلہ بوتگ۔ ایس ایس پی محمد کلیم ملک ءِ ردا پولیس مقابلہ ءَ دو ملزمان ٹپی جاور دزگیر کنگ بوتگ۔ آئی ءَ پد آہاں چہ اسلحہ ہم برآمد کنگ بوتگ۔ صدر پولیس ءَ شمبے شاہ روڈ ءَ چہ ملزم جہانگیر کھوسہ دزگیر کتگ۔ شجرکاری مہم ءِ نیام ءَ 41 ملین نوکیں درچک جنگ بیت۔ صدر آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ مون سون شجرکاری مہم ءِ موہ ءَ پیغام ءَ گوشتگ کہ ملک گیر شجرکاری مہم ءِ بندات 18 اگست ءَ انچیں وہد ءَ کنگ بیگ ءَ اِنت کہ پاکستان ءَ موسمیاتی بدلی ءَ چہ شدید ہترہ ءِ دیمپانی اِنت۔ وزیر اطلاعات عطا تارڑ ءَ ڈاکٹر مصدق ملک ءُ chairman N D M a media briefing ءَ مزن وزیر ءِ صدارت ءَ انوگیں ہار ءِ جاورحال ءِ درگت ءَ ہاسیں دیوان بیتگ۔ دیوان ءَ کے پی کے، گلگت بلتستان ءَ سیلاب ءِ جاورحال ءِ سرا غور کنگ بیتگ ءُ کمکی چست ءُ ایر ءِ گرودار ءِ واستہ برجاہیں سرگرمیانی چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، بنجاہی نیمگ ءَ چہ کے پی کے جتائیں اثرمندیں ضلعاں کمک دیگ بیگ ءَ اِنت، بلے لھتیں صوبائی وزراء ءِ بیانات افسوسناک اَنت۔ وتی بیانات ءَ تارڑ ءَ گوشتگ، 27می ترمیم ءُ این ایف سی ایوارڈ درگت ءَ چہ کجام ہم مسودہ یا تجاویز زیر غور نیاں۔ تحریک انصاف ءِ راہشون اسد قیصر ءَ دعویٰ کتگ، سال 2023 ءِ سیلاب ءَ پد حکومت ءَ ورلڈ بینک ءَ موسمی ریڈار ءِ واستہ فنڈنگ کتگ۔ یک بیان ءَ اسد قیصر ءَ گوشتگ، سال 2023 ءِ سیلاب ءَ پد حکومت ءَ ورلڈ بینک ءَ موسمی ریڈارز ءِ واستہ فنڈنگ کتگ، بلے 3 سال گوزگ ءَ ابید حکومت ءَ اے ٹینڈر پروسیس سرجم نہ کتگ۔ آئی ءَ گوشتگ، اے گپلت ءَ چہ مہلوک ءَ سیلابی صورتحال ءِ بروقت اطلاع نہ رستگ۔ نیشنل ایمرجنسی آپریشن سینٹر کے پی کے ضلع لوئر کوہستان و سندھ ءِ ضلع بدین ءَ چہ پولیو ءِ دو نوکیں کیس ءِ تصدیق کتگ۔ محکمہ جان سلامتی ءَ کوہستان لوئر ءِ دمگ پٹن ءَ 6 سال ءِ چک ءِ تہا پولیو وائرس ءِ تصدیق کتگ۔ کے پی کے ءَ روکیں سال پولیو کیس ءِ کچ 13 ءَ سر بیتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا بنو و لکی مروت ءَ چہ سے سے، جبکہ ٹانک و شمالی وزیرستان ءَ چہ دو دو پولیو کیس رپورٹ بوتگ۔ بلوچستان حکومت ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی کمک ءِ واستہ کمکی سامان مزنیں کیپ روانہ کنگ بوتگ۔ حکومت بلوچستان ءِ ربالکار شاہد رند ءِ ردا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ کڈنی ءِ سرا 1500 گلگت بلتستان و 1000 خیبر پختونخوا اثرمندیں کہولانی واستہ نان فوڈ آئٹمز سرا ہوار ریلیف سامان دیم دیگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ دو گاڑیاں ٹکر وارتگ، چریشی ءَ دو مردم بیران بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا ریسکیو اہلکار زوت ویل ءِ جاہ ءَ سر بوتگ اَنت۔ ریسکیو بنشون ءِ ردا بیران بوتگیں مردمانی لاش دمگی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ بنجاہی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ گوشتہ، عملی زندگی کجام ہم شارٹ کٹ نیست، ورنا جہد ءَ وتی شعار جوڑ بکناں۔ کراچی ءَ جاب فیئر ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتہ کہ ورنا وتی صلاحیت ءَ گہتر انداز ءَ بروئے کار بیار اَنت۔ پی ڈی ایم اے خیبر پختونخوا ءَ گوشتہ کہ صوبہ ءَ ہوار ہار ءَ چہ پیش اتکگیں جتائیں ویل ءَ 323 مردم بیران۔ پی ڈی ایم اے جارانک ءِ ردا تاوان اپڈیٹ کنگ بوتگ۔ آئی ءِ ردا ہار ءَ چہ گیش اثرمندیں ضلع بونیر ءَ تنیگت ءَ اودا 20 مردم بیران بوتگ۔ مروچی ءَ چہ بلوچستان ءِ جتائیں دمگاں ہور ءِ پیش گوشی کنگ بیتگ۔ پی ڈی ایم اے بلوچستان ءِ 20 ءَ چہ گیش دمگانی واستہ الرٹ شنگ کتگ۔ پی ڈی ایم اے ردا بلوچستان ءِ 20 ءَ چہ گیش دمگاں 18 بگر 20 اگست داں تیزیں گوات ءِ ہمراہی ءَ ہور بیت کنت۔ مردم ہور ءِ سبب ءَ احتیاطی تدابیر اختیار بکناں۔ کشت ءُ کشار ءُ سولر پینل ءِ رکھینگ ءِ واستہ ہژدری گامگیج بزوراں۔